په میدان کې د محشر محمد راغی د لولاک تاج پسر محمد راغی یا ملائکه تر وړاندې رستو زی عالمان او شهنشاه د بحر بر محمد راغی یخی اوگست جبرائیل و میکائیل اڑاند رستو ترے لشکر محمد راغی یا کمر بند شفاعت ترملا تڑلے او پا ہزار شکوفر محمد راغی یا پا خلعت کی دا طاہا یزان سنبال کڑو مزمل قبا دربر محمد راغی یا پمازاغ مکحل عینین دنازو او الضحا مخ جلوگر محمد راغی یدو واللیل زلفی خوری پوگو باندے یا خلق حسناس پرور محمد راغی نو د هجران پتیغ زخم زړونا بجوړ شي او هاغه ډیر زیبا دلبر محمد راغی یا مبارک مشا بیا بیا گناہگارانو او شفاعت لنا مور محمد راغی نو د یاسین د شالیه سو اکڑم تعریف یا خو اللہ خیر البشر محمد راغی یارا پاسی گئی دو محشر تو گرا دو کئی نیزی قسمت لدا کوثر محمد راغی نزنی زنی با جڑی گی چه محشر دے پا محمد امین اختر محمد راغی یزنی زنی با جڑی گی چه محشر دے پا محمد امین اختر محمد راغی رانما حضرت نبی رانما حضرت نبی میدان کے دا محشر بشی رانما حضرت نبی رانما حضرت نبی میدان کے دا محشر بشی روز محشر پا گناہگارانو جوڑ خطر بشی روز محشر پا گناہگارانو جوڑ خطر بشی رانما حضرت نبی رانما حضرت نبی میدان کے دا محشر بشی روز محشر پا گناہگارانو جوڑ خطر بشی غواړي با امت لربنا مجتبى محبوب حقا غواړي با امت لربنا
مجتبا محبوب حق غواړي با امت لربنا مجتبا محبوب حق نو سر په سجدا مصطفی سر په سجدا مصطفی په مخ کې دا اکبر بشي روز محشر په ګناهګارانو جوړ خطر بشي رانو ما حضرت نبی رانو ما حضرت نبی میدان کے دا محشر بشی روز محشر پا گناہگارانو جوڑا خطر بشی روز محشر پا گناہگارانو جوڑا خطر بشی را بشی سردار دا عزتو خلعت طه سرام یا رب شی سردار د عزت خلعت طه سرا یا رب شی سردار د عزت خلعت طه سرا نو لاس پنام تعظیم لاس پنام تعظیم د پار مرسلان یکسر بشی روز محشر په گناهګارانو جوړ خطر بشی روز محشر په گناهګارانو جوړ خطر بشی مرسلان گویا نچی جملہ شپا نفسی نفسی یہ مرسلان گویا نچی جملہ شپا نفسی نفسی مرسلان گویا نچی جملہ شپا نفسی نفسی نو امتی یا امتی امتی یا امتی امتی یا امتی گویا نا پاک سرور بشی روز محشر پا گناہگارانو جوڑا خطر بشی یو دیدن او بل شفاعت دے گناہگارانو تا یو دیدن او بل شفاعت دے گناہگارانو تا یو دیدن او بل شفاعت دے گناہگارانو تا نو صد مبارک صد مبارک صد مبارک صد مبارک مصطفیٰ اسور بشی روز محشر پا گناہگارانو جوڑ خطر بشی او شی بسیرا غزلمی دا رسول اللہ پجام شی بسیرا غزلمی دا رسول اللہ پجام شی بسیرا غزلمی دا رسول اللہ پجام نو تیر چی دخپل دینا تیر چی دخپل دین پا محبت پا مالو سر بشی روز محشر پا گناہگارانو جوڑا خطر بشی او سوک چی دا قرآن ازاد دو دا پارشی فدا سوک چی دا قرآن ازاد دو دا پارشی فدا سوک چی دا قرآن ازاد دو دا پارشی فدا نورس کے دا محشر اور اس کے دا محشر رسول اللہ دا دور رہبر بشی روز محشر پا گناہگارانو جوڑا خطر بشی او نن بشی معلوم چے قربان پا حضرت سوک دی نن بشی معلوم چے قربان پا حضرت سوک دی نن بشی معلوم چے قربان پا حضرت سوک دی نو سوک با اسلام واخلی
سوک با اسلام واخلی سوک اسلام زنی بہر بشی روز محشر پا گناہگارانو جوڑ خطر بشی او خوان کا قربانی دا محمد امین دل برزنی یہ اخوان کا قربانی دا محمد امین دل برزنی خوان کا قربانی دا محمد امین دل برزنی نو گور باز الموتا گور باز الموتا قربان سوک پا دی دل بر بشی روز محشر پا گناہگارانو جوڑ خطر بشی رانو ما حضرت نبی رانو ما حضرت نبی رانو ما حضرت نبی میدان کے دا محشر بشی روز محشر پا گناہگارانو جوڑ خطر بشی روز محشر پا گناہگارانو جوڑ خطر بشی روز محشر پا گناہگارانو جوڑ خطر بشی